الحمد لله الذي وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. قال جل وعلا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واضرب لهم مثل الرجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا. كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا. وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره: أنا أكثر منك مالا وأعز نفرا. صدق الله العلي العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أرنا حق حقا وارزقنا اتباعه، وأرنا باطلا باطلا وارزقنا اجتنابه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما. آمين يا رب العالمين. محترم سامعین و حاضرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اِس پتمٹے سورہ کہف سو اخ واقعہ شروع کرو، یت مز مند قارون سن ذکر کرو میں سو دون بارن ہند واقعہ کہ میں عرض کور کہ میں یاد دہانی کر تو کہ سورہ کہف اچھا خاص نسبت جمعہ سے جمعہ دہ شاف فضیلت بی اچھا اخ خاص نسبت دجال سے زانے زون مجھے تیوہ تیمی فرمون صلی اللہ علیہ وسلم جس سورہ کہف ابتدائی دہ آیت حفظ کر پتہ تمچ یہ تہ آس کران گرد تہ آس کران اسی ممن فتنہ تہ دجال سہ آو فتنہ دجال نش بچاؤں گا. اچھا خاص حیثیت تات سیت اخ خاص نسبت تات سیت ترہ واقعہ وچ تم پر تفصیل کڑے اخ اس وقت بچومت زن میں عرض کور پتمہ تہ یہ دون بیمارن ہند واقعہ یہ روزو اتی ہمو دون بیمارن مجھ آسان کافر تو بیاکھ سمومن یہ اللہ تعالی بطور مثال پیش کران کفار مکہن پیش کران مثال یم زن نیت نظر اس مسلمانن وچھان ہیچ نظر اس مسلمانن وچھان تے تیس تبی سولہ تمن کران قصہ مذاق کران پیسے کم چھو تو چھو فقیر پکان ان کی کوئی حیثیت نہیں. ہم صاحب حیثیت ہے، ہم صاحب مال ہے، اس نش دولت، اس نش طاقت، اس نش اچھے حیثیت تو سچی پکا کام تھا ان کی کوئی حیثیت ہی نہیں. تمن چھ مثال دیوان اللہ تعالیٰ فرمان: وَاضْرِبْ لَهُمْ مَثَلَ الرَّجُلَيْنِ جَعَلْنَا لِأَحَدِهِمَا جَنَّتَيْنِ مِنْ أَعْنَابٍ وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ وَجَعَلْنَا بَيْنَهُمَا زَرْعًا. یمن دیوز مثال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دون شخصن ہنس دون مردن ہنس مثال دیو یمو مز اکس اس باغ اس دت مت باغ جنت چھ عربی زبان مز دپان تات باغس یت مز میو کل آسن میو کل ز باغ یم ز جنت علی من اناب ز باغ کل دت اس تم کمچ اناب اناب یعنی دچ دچ باغ دتس گئی خالی تتی یوت نکہ وحففناهما بنخل تو تات ارد گرد تم دون باغن ارد گرد اس فینسنگ اس سو اس خضر کلین ہنس یعنی خضر کل یس ات ڈیفنس کران یس دیوار تو اندر چھ کمن دون دچ ز دچ باغ چھ اندر ز دچ باغ بیچ خضر موجود تھی خضر کل تچ وجہ النا بین ہما ذرا یہ تو یوت کی اللہ تعالی ہن اللہ تعالی فرمان اس ہسا بنو یمن دون باغن درمیان اخ زراعتی زمین یعنی اخ باغ مند زراعتی زمین یہ زراعت تہ کران کتھ آسا وان کی زراعتی زمین کی بیس اج اج سر خضر کل ولت زبردست زبردست بی کل تل جنت ہے آتت اکولہ دون وی دچ باغ اس یم اس پن میو دیوان زبردست پہ یمن اس زان کھنان یہ سارنی پائی زن یہ زمیندار سے نارملی کل ول ویت یہ ہوں تھی میات زیادہ سمجھے میان خطر کی بیٹر سمجھت کہ اس کل اکہ وری میو دیوان یعنی اگر سہ زیادہ میو دی دمی وری دی سہ زیادہ میو کہ سہ دمی وری کم دان یہ اللہ ماشاء اللہ تو بہرحال مگر جنرلی اصول ایگریکلچر کی اکہ وری اگر فصل سر نیری
دجوری نیری تیسا کہ اللہ تعالی فرماون یم باغ اس تیس بنیمت کہ من اس ہر چیز نس میں سیم فصل نیر اچھا اس کمی بھی شی آسان یعنی جوت زبردست باغ دتے سے مسا بعد کے فرماون اللہ تعالی ولم تظلم منه شيئا اسوس کی انتقام گتان وفجرنا خلالهما نهرا الله اکبر یمن دونوں درمیان اس اخ نہر کے یہ ذکر شب داب ظاہر کرمت ایک نہر کو بھی بہایا تھا اس کے درمیان امس کیا فائدہ ہو سو اس کران اریگیشن خطر امس اس پہ وان اریگیشن خطر آب کی ضرورت کی کیان خطر تنی کی وشتہ ون اخ زباغ مندہ شو زراعت خطر تی پلاٹ اخ بیش ایت مس آب آب شو بہان ایت مس اج ایت چیز خضر کل اللہ اکبر ام کو بیش بیش نے میاوک امی گسان ہمیشہ سیم سیم میاو دیوان قدرت یہ اخ زبردست باغ اخ زبردست پراپرٹی اخ کرور بد کرور بدس پراپرٹی امس ڈالن بڑن بڑن امس امس اس کے میں عرض کور زبار یمن تر وراثت مز تم وقت اٹھ ساس دینار یمو قدرتی چور چور ساس دینار کت ام کور یمن چون ساس ام کور دنیاوی خرچہ اکس ہتن زمین پلاٹا اکس ہتن کیا چھ ناؤ غلام اکس ساس ہتن غلام مل اکس ساس بنون کیا چھ ناؤ یہ مکان بیس ساس کھانے عشرتہ ہوش بوئے مگر اس مومن بوئے اس اللہ تعالیٰ پہ ایمان تھا یم زن نظر اس آخرت پہ یم زن پائی اس دنیا نا جائی قرار کی سون آبجیکٹو کی مینز یہ ہمارا ذریعہ ہے ہمارے آبجیکٹو ہمارے ایم تک پہنچنے کے لیے ہمارے لیے ذریعہ ہے اس تک یہ دنیا مز روزن کی تم اس مد نظر تھومت مطمئی نظر تھومت تم کور اخ ساس ریال اخ ساس دینار کت خرچ اللہ تعالیٰ سن وتہ مز خدا بس چانس چانہ وتہ مز کران اخ ساس پتہ اخ ساس تر بنون مسجد زمین ہوتن تر پہ بنون مسجد اخ ساس ریال تس مز کرین غلام غلام کرین آزاد بی اخ ساس یہ زمان ریال دینار تس کورن بی اللہ تعالیٰ خطر کرین اللہ تعالیٰ تھون گواہ اے میانے خدایا بس گواہ تھوان بس یہ اخ ساس دینار چانہ وتہ مز مقدم دیوان مہر جنتس مز اکس ہور خطر میں مقدم مہر دے رہا ہوں یا اللہ آپ کو اسی دنیا میں اس کے بدلے مجھے جنت میں ہور دے دیجیے گا سہ کران یہ ثور ساس یہ بنان زیرو ہم سند نظر مز زیرو بنان یعنی ہس گاٹن سہ انویسٹ کران سہ ضائع کران کیس وچان کمی نظر بے وقوف نظر احمق نظر یہ آمت روایت مز یہ سیود قرآن تل قرآن تل تمچ دوائی ملان کہ ہمس شخص زن مسلمان بوئے امس کر تان ضرورت پہ مالچ تو یہ امس پنس مسلمان امس قطر بس نش بھائی سہ اخر یہ توقع نوان خبر ہے بہ کر مین حاجت روی مس ضرورت دپان چھس بایا مس ضرورت ات کر پیم مے دتا کھیس سہ اور امس بہان واز پرن تم دنیاوی واز دپے نا مے عقل ہے کم بالغ گس حماقت کرت وچ مین وچ مے کس پراپرٹی تمن ثون ساس دینارن کس پراپرٹی بنو مے تو سہ ووتک وتہ پہ یہ بیوٹ امس الٹے دپنے تھی کس تھی کھوت عقلی چھ ہاں مین پہ وچ دپان چھ آخرت آخرت کیا آخرت آخرت سیود انکار تو اللہ تعالیٰ پتہ فرمون وکان لہو سمر امس قطر زن قطر بوئے اس امس اس خالی یوتھ باغی یوت اس دتمت کی امس اس ام بغیر بی اس پراپرٹی دتمت اس کے بغیر بھی اور کس پراپرٹی امس اس یوتھ پراپرٹی کیس اس غلام تمس امس اس کٹ گپن تمس اس ام بغیر دینار و درہم تاریہ یہ ہسا قال وكان له ثمر فقال لصاحبه وهو يهاجره یہ پنس امس صاحبس امس مسلمان بس دپان یل زن سہ مسلمان بس امس نصیحت کران واز پران اے میانہ بایا مان تا متا کر تو حرام وطن مز خرچ متا کر تو غلط وطن مز خرچ خرچہ حس کر فی سبیل اللہ کر امس واز پران ہمس کھوت شرارت ات واز پرنس مجھے پتہ خطر شرارت کھوت واز پرنس مز سہ بیوت امس پنس مسلمان بس دپنہ انا اکثر من کمالا واعز نفرا ثقات چھ دپان کیا کر تو کیا نہیں بس چانہ کھوت زیادہ طاقتور مے چانہ کھوت زیادہ حیثیت کت مز مالس مز تو بیس پن نفرن مز امس نوکر نوکر چاکر واقع میرے پاس نوکر چاکر کتنے ہیں مجھے زبردست بس صاحب حیثیت تو کیا چھ ٹھک مے ڈکٹیٹ کران یت مے کیا پز کر تو کیا پزم نا کر بہرحال امس پتہ فرمان اللہ تعالیٰ بہت امس انسانس
زبالمان الله تعالى سن طرف عذابك مستحق اصلا دم زسو كم غلطي فكران بلندر كران ودخل جنته وهو ظالم لنفسه قال ما اظن ان تبيد هذه ابدا الله تعالى فرمان يحسب بانس اكس باغس دوتل دونمني مزنا كي اكس دوتل بس شنو عقل دوياو باغ مسو لازمن اگر داخل گوتي تيشو الله تعالى سن الفاظ كياچ اس پر غور کرے نا اللہ تعالیٰ ہن فرمونے یہ دونونی جنت مز دونونی باغن مز دخل اکس جنت یعنی یہ چھ عقل اس پر کیا اونج وچت مستشرکی مکہ مستشرکی مغرب سے یہ نہیں چیزن جاران علی تو فرمونو خداین ساسا کو دخل دون باغن مز سو کہتے کہ دون باغن مز ایٹ ٹائم داخل گیس مگر اللہ تعالیٰ ہن تھونسا کافی اجت ا ودخل جنت ساسا کو پنس اکس باغت مز دخل وہ ظالم لنفسه حالانکہ سو اس امکت پنس پانس پر ظالم اپنے آپ پہ اس نے ظلم کیا کیا ظلم کیا قال ما اظن ان تبید هذه ابدا ننا چھ باسان میون با کیا گس ز ختم یہ یوت پھل دیوان یوت پھلان تے پھولان می چھ باسان کیا یہ کیا یہ بجر ز اس کیا یہ پتہ جڑ ز یہ کیا گس ختم ز مجھے نہیں لگتا ایس بے وقوف اس کو مجھ دی یہ ربی پاک نے مال دت یوتا ایزیلی دتن تو تا ایزیلی ہیچ دیتے ہیں اس کے اللہ تعالیٰ کیا فرماؤں کون فایا کون زیان مہندی چھنے کا کون فایا کون فنش یہ تاوی فرماؤں یہ تو اس پانیس مانے پر ظلم کران صاحب سروت امیز گرے میری دولت ہمیشہ ہمیشہ ہے عبدی ہے اور یہ مجھے بھی عبدی بنائے گی غلط فہمی تھی اس کی وما اظن ساعت قائمہ بے چھو یہ بیاق بدبختی کران بیاق ظلم پانے پر میں نے چھنے باسان جی قیامت ییلی انسان گرک گسان دنیا مز تمس کت روز دنیا یہ آخرت یاد یہ تو سب سے بڑا مسئلہ ہے اگر اس آخرت مستحضر روز اس کرو تم خطا تم گناہ یم زن عمومی طور کران سہ ظلم اس تمک یہ مرتکب گسم نی یم زن عمومی طور گسان یہ عقیدہ آخرت اس زن اس رکاوان یمو گنہ نش ہمارا مستحضر کیا اللہ تعالیٰ دن کھڑا گھ یوتا یہ علماء فرماؤں جتنا زیادہ مضبوط ہوگا عقیدہ آخرت تیوتا زیادہ اس انسان برائیوں نش دور سوت سوت لاجک یہ بالکل کنورس جتنا زیادہ اس کے نزدیک ہوں گے اتنا زیادہ دنیاوی برائیوں سے دور ہوں گے بہرحال یہ دپان میرا سر آسان قیامت تھی چکاند ولا اردت الى ربی البت وی اگر بہ پنس ربس کن لوٹ آمن تھی یم اولا نش میں باسان اس موت کھیل ختم ہمیشہ قیامتہ وائمتہ یہ نہیں وائن اگر بہ ربس کن لوٹ آمن تھی آس لاجدن خیر منہا منقلبا بہ لب پنس ربس نش یمہ کھت بہتر مال یعنی امس سی غلط فہمی کہ اگر میں اللہ تعالیٰ یت مس صاحب سربت بنومت مس تمس چھس بہ محبوب بہ رب سن ٹوٹ مے کتنس حیثیت اللہ تعالیٰ سی توے دتم اس لیے اگر میں یت دنیا مس دتم تس اگر سہ دہ آم سن کن اگر سہ دہ آم وقت دے سہ ڈبل یل یت دنیا مس دم تر کیا دن کتا احمقانہ سوچ اس امس کتا اس شیطانن تھومت اکس تلبیسس بقول ابن جوزی رحمہ اللہ تلبیسس مس اس ام سن ایمان تو اکی رے سن تباہ کرت یمو دھوکہ بازیو ست امس مگر مسلمان بوئے آسان دائی درد مند آ امس بچار برداشت گان پنس بس تباہی کی قال له صاحبه وهو يحاور اکفرت بالذی خلقك من تراب ثم من نطفه ثم سواك رجلا ام سن صاحب مسلمان بوئے امس دپان واز پران پران امس واز پران پران اہم یعنی بایا تک کفر کران تفرانی نعمت تمس ذات سز کران تمس ذات سز کفرانی نعمت کران یم زان ت ابتدائی طور میچ پہ بنونک تم پتہ نطف سیت پید کورنک ثم سواک رجلا تم پتہ کورنک اک انسان بہتر انسان کورنک کریٹ اک انسان کورنک تخلیق اک زبردست انسان پرفیکٹ کریشن کرنک یعنی اصلی تو شوبیہ تجی تھو نہیں اچھے تو شوبیہ تجی تھو نہیں سواک رجلا اور اس نے آپ کو ایک آدمی بنایا آپ اس ذات کی تکفیر کر رہے ہیں قرآنی نعمت کر رہے ہیں یعنی ابتدا گئی نا سنی تخلیق میچ سی چھس آدم علیہ السلام تم پتہ گئی حضرت آدم علیہ السلام تخلیق گئی میچ سی اللہ تعالیٰ بنو پتر سروح تم پتہ مسجود ملائکہ حضرت آدم علیہ السلام تم پتہ گو یہ زن تخلیق گئی حضرت حوا علیہ السلام ہز یہ زن روایت من
ki Hazreti Adem Aleyhisselam ni kani manzı Aysa pöde karını. Hazreti Havva. Hazreti Havva ay Seyyidina Adem Aleyhisselam ni kani manzı pöde karını. Patı koyuğundu tanasul, tanasuli to, reproductive, reproduction. Patı ayet vücud asmış. Magar iniş stöç zapan patı sa summa min nutfa. Tigo. Fir aku nutfe se pəyda kiya. Nutfa kaç zapan? Nutfa çı zapan madaya manaviyah mardu sundrali zaynı seyit. Yani yazık açıp nam sperm rolan ovamızı taşı nutfa dapan. Nutfe se pəyda kiya aku. Summa savva karajula. Uske bada aku ek adri banaya. Jita jabta adri. Şük temsiz. Kufrani ne yapmak karan? Lakennehu vallahu rabbi ve la uşriku bi rabbi ahada. Magar miyen katbız? Suhaçı miyon rab? Vo mera rab he. Vo usne muje pəyda kiya he. Ve la uşriku bi rabbi ahada. Buna çöravan pannis rabası kınç şeyk. Fazahir agar bu şu hummaş kan şirki kor mutu bine. Temkemiz butas kor seyde. Temkemiz gerulaz bütkin kor seyde. Magar temkir panil havaye nafs. Panun mal thoro tem Allah salas maji mukabil thoro na kya dupun ki mion mieni jaydad roje hamesh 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 rozun majid ko zaat cha mion robi paak din mol ko zaat cha mion robi paak emis gay galti emis gay raish me pani kamot aakhirat tak inkar kar isne apne hawai nafs ko shareek taraya Allah taala ke sath inkar nafi Allah taala ne tum saaj se fatan em ke tim panas mast madna nat mosu mune sajd kor mut kes emosu mune kes Eu sou gobut cabre sair de carne, a buta sair de unicar de que. É me fui ore boa e da banda manches. Olá, o cheiro que virou a bi. Ah, da. Bena terá um panhe troba se de cheiro. Quanta sorte. Quanta sorte terá um. Usne jo dia muje, uski meherbani. Uska fazl, uska karam. Sushi de novo, sushi de novo. Kayamat ani hai, iska bhi main inkar nahi karunga. Se kya ro hui? Se shuk panhe troba se na shukrani karan. Kufrani ne amat karan. Se chuna Allah tala farman. La in shakartum la azidannakum. وَلَئِن كَفَرْتُمْ فَإِنَّ عَذَابِي لَشَدِيدٌ امس پر گوتی اپلائی اگر تو شکرانی نعمت کریو بدمو زیاد زیاد اگر تو مانیو میون یہ کریو یہ اعتراف کریو معترف چھو آنسا عشر رب پاکن یہ جتمت آپ نے مانا اور اس کو ویسے ہی خرچ کیا جیسے میرا حکم ہے تو میں زیادہ زیادہ دوں گا آپ کو مگر اگر تو کفرانی نعمت کرو تو اے کرو انکار کی یہ نعمت من اللہ یا تو اے کرو تو مس یوز یا ابیوز کرو غلط استعمال کرو فَإِنَّ عَذَابِي لَشَدِيدٌ تیلی تھی یاد میون عذاب چھو بڑ شدید اِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ یاد تھیو ویسے چھو اللہ تعالی ارحم الرحیمین مگر یلی سو رٹنس پر چھو ایمان پھر آپ کے رب کی پکڑ بہت مضبوط ہے اِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ پاکر نش کہاں نہیں ہے یہ ساری خود زیادہ بلتا آیا تمہیں ظالمان خطر تمہیں کیا رہا ہے ہماری دور ابھی چھوڑ رہا ہے اللہ لمبی کر رہا ہے اس میں اللہ صلی اللہ علیہ وسلم تیٹ اس میں پوچھ ربی پاک نعوذ باللہ نہیں جب دور کھینچنے پہ آئے گا نا اِنَّ بَتْشَ رَبِّكَ لَشَدِيدٌ اللہ صلی اللہ علیہ وسلم کیا بَتْش دپانے نے پکڑ اللہ صلی اللہ علیہ وسلم پکڑ سے شدید آسا اس پکڑ سے کوئی بھی نہیں بچا فرعون نہیں بچا شداد نہیں بچا کس بچو کوئی بڑ بڑ ذلیل مشو کوئی نہیں بچا بہرحال پتہ اللہ تعالی فرمون ولولا اذ دخلت جنتك یشو دعا اسے تو یاد پنی پراپرٹی میں داخل لے گسان اس کوس دعا اس انسان پران ولولا اذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوه الا بالله ان ترني انا اقل منك مالا وولدا یشور پنس بویس دبان کیا جی دوپت نے سے یلے تو داخل گوس پنس باغس من ما شاء الله لا قوه الا بالله یہ اللہ تعالی نے باغ تمی جت لا قوه الا بالله تمز بغیر نہ چھن کا قوت دین واجب یہ میرا کوئی کمال نہیں یہ کس کا کمال ہے قوت کون ہے دینے والی اللہ تعالی ما شاء الله جیسا اللہ نے چاہا ما شاء الله کو یہ اللہ تعالی نے تو اسی طرح اگر تو کانس پنن پراپرٹی پنی پراپرٹی وچ دے مس یوزن بڑ قابل دید ہے یکدم گس ما شاء الله پڑھ تمہ ان شاء اللہ نظر بہت دور گھن بزن اللہ تعالیٰ یعنی یہ سے اللہ تعالیٰ ہچن امس بھائی سن ذریعہ کہ یہ پن پراپرٹی من داخل اسو گھان مختلف پراپرٹی آنس کمپلیکس کنس زمین کنس زراعت تمس پہ یہ پڑھ ماشاء اللہ لا قوت الا باللہ یہ اللہ تعالیٰ ہند تمس ما تو وانا چھ قوت یعنی جو ہوتا ہے اسی کی اجازت سے ہوتا وہی ہے ایسی طاقت جو ہونے دیتا ہے وہی ہے ایسی طاقت جو روک سکتا ہے تمس بغیر نہ ہیکے کا رکاوٹ
تتمز بغير نهيتك دستيغ ولا قوة إلا بالله. There is no power except Allah's. أتشا. But إن تراني أنا أقل منك مالا وولدا. تشكر بفانس خط قام زاد زانا. أغر تس ميبوشان شك ميشو مال تشاني خط قام. تا أولاد تشاني خط قام. No problem. مغر بشو جلس كمسي. الله تعالى حسد. بقر رد أمسي الشرك. يعني شمس في دنة بركة زبان بحث تشاني خط بيستر. كذلك بشوث الله تعالى سجده بشوث تمسز رجل تحف كيرت تشوك دنيا الشيطان سجد رجل تحف كيرت فأسا أن بشوفه كذلك زبان فأسا أن يؤتي يعني خير يؤتي يعني خيرا من جنتك يشو آن ممكن كي الله تعالى جيبه جاني خطه بيستر باغ شو تمسز يعني سجده يشو آن ممكن كي الله تعالى جيبه جاني خطه بيستر باغ ويرسل عليها حسبانا تجاني الباغ اسبشكري آتمان فت عذاب نزل من السماء فتصبح سعيدا زرقا تشون باغ بني اكتشل ميدان ربي كور يفت كر ايسي قسان زلق شدفان كر سكيد قسان تشون سعيد قد تشتل يعني يوت عذاب سوزي الله تعالى شينيز باغت تصبحني تشتل ميدان تميدي شاني باغو خطب يسر يوت دي سكتا ممكن ها او يصبح ماءها غورا فلن تستطيع له طلبا يتشو ممكن يزن تآب یہ چشمہ چھ بہان آسمان ممکن چھ سُہ گژھِ ٹوٹل دسِتھ تتھ منٛز زمینس منٛز سُہ گژھِ انڈر گراؤنڈ ژٕ ہیٚکَکھ نہٕ سُہ واپس أنِتھ آپ کو آپ استطاعت نہیں کہِ آپ اس پانی کو واپس نکال سکتے یہ چھُ من جانب دارالعلوم بلالیہ اکھ تصدیٖق نامہٕ آمُت یہ کیٛاہ دارالسلام دارالعلوم اچھا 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 دارالعلوم نظامیہ دراصل چشمانی میں نے پہلے معذرت دارالعلوم نظامیہ یہ چھُ پٹن بارہمولہ یم چھِ آمٕتۍ ییٚمہِ خٲطرٕ امداد خٲطرٕ اللہ تعالیٰ کٔرِو کَرُن یِمن دِیو بیٚیہِ چھُ ییٚتہِ خاص ییٚتہِ آمُت مودِن صٲبنہِ علاقہٕ پٮ۪ٹھٕ کیٛاہ چھُ برینوار پٮ۪ٹھ وۄنۍ چھُ دارالعلوم اللہ تعالیٰ کٔرِو رُت أمۍ سُنٛدُے لِحاظ کٔرِو سون لِحاظ تہِ کٔرِو یِمن تہِ کٔرِو اَتھ روٚٹ یِم روزن نٮ۪برٕ کَنہِ ہا چلو یہِ آپ اپنے سر لیجی پٮ۪ٹھ یِمن دِیو واپس یہِ گژھِ پتہٕ مٔشِتھ اچھا اللہ تعالیٰ فرماوان اللہ تعالیٰ چھُنہٕ تھاوان بازو کَتھ نہٕ اصل اَستغفر اللہ سُہ چھُ پنٛنٮ۪ن نیک بنٛدن ہِنٛز لجا تھاوان یزت تھاوان أمِس ژوٚل دَبانہِ نیٖرِتھ مُمکِن چھُ اللہ تعالیٰ ما کَرِ چٲنِس باغس پٮ۪ٹھ عذاب نٲزِل اللہ تعالیٰ فرمان اس کے تمام پراپرٹی پے اللہ کی طرف سے عذاب آیا تمام پراپرٹی پے ییٚتٮ۪تھ چھِ موبایل زٕ وضوٗ کران کٲنٛسہِ روٗدمُت اگر آسہِ سُہ یِن سُہ کٔرِن نہٕ کَلیکٹ زٕ موبایل چھِ اکھ نہٕ زٕ سٲرٕے پراپرٹی آیہِ تٔمِس لپیٹس منٛز اُہیٖد مُحیٖد چھُ دَپان یعنی وَلنہٕ یُن کُنہِ چیٖزَس وَلنہٕ یِتھ کٔنۍ یُن کہِ تَتھ ترٛایہِ نہٕ نٮ۪بر کیٚنٛہہ وۄنۍ اُہیٖد أمِس سَمری فَس بہ یہِ کَلہِ بُکَ فہ علامہ اَن فقہ فی ہا وہی خوابیت علیٰ عروٗ شے ہا وَیا کوٗلوٗ یا لَے تھٔنی علم اُشرِت رۄبی احدا اللہ تعالیٰ فرماوان یِتھ کٔنۍ آیہِ تٔمۍ سٕنٛز سٲرٕے پراپرٹی عذاب کِس گِرفتس منٛز کہِ سۄ گٔے سٲرٕے تَباہ تہٕ یہِ بیوٗٹھ اَتھٕ مَلنہِ یِتھ کٔنۍ یہِ چھُ الفاظ چھِ یِمے ہاکھ مَلنے بیٹھا تہٕ اَمہِ وقتہٕ دوٚپُن اے کاش مےٚ آسہِ نہٕ اللہ تعالیٰ سۭتۍ شِرک کوٚرمُت کیٚنٛہہ أمِس تہِ توٚر فِکرِ وۄنۍ مےٚ کَمہِ سۭتۍ گوٚو یہِ عذاب مگر ییٚتٮ۪تھ چھُ وارٕ وٕچھُن یہِ چھُنہٕ لِلہ کَران یہِ کیٚنٛہہ چھُنہٕ لِلہ وَدان کیٚنٛہہ یہِ چھُ وَدان آمُت پنٛنہِ باغہٕ موٗجوٗب ہے مےٚ روزِ ہا باغ اگر نہٕ مےٚ شِرک آسہِ ہا کوٚرمُت نہ چھَنہٕ أمِس اللہ تعالیٰ سٕنٛز فِکِر کیٚنٛہہ أمِس چھِ پَنٕنۍ باغٕچ فِکِر یہِ چھُنہ وٕچھُن یہِ چھُ نہ توبَس منٛز چھُنہ یہِ تہِ اللہ تعالیٰ وٕچھان کُس چھُ سِنسِیَر توبہٕ کُس چھُ واقعہِ اَتَن مےٚ کُن یِوان یہِ چھُنہٕ رۄبَس کُن واقعہِ اَتَن یِوان کیٚنٛہہ یہِ چھُ باغَس وَدان تَتہِ مےٚ گژھِ نہٕ باغَس کیٚنٛہہ اگر نہٕ مےٚ شِرک آسہِ ہا کوٚرمُت اللہ تعالیٰ فرمو پَتہٕ تہٕ تٔمۍ سُنٛد باغ ہسا اوس اَتھ سوٗز اَسہِ پٮ۪ٹھٕ عذاب یُتھ کہِ یُس یہِ کَوَر اوس کَران اَتھ بہٕ ہیٚچھ ژےٚ چھَتھ یہِ خٔزرٕ کُلۍ وُزرٕ کُلۍ سٲری پیٚیہِ پَتھر زٔمیٖنَس پٮ۪ٹھ اللہ عروٗج پَڑے چھِ زٔمیٖن خبر کیٛاہ بَلاے آیہِ تَتھ خبر کُس طوٗفان آسہِ اللہ تعالیٰ کٔرِن رحم رٔچھِن پَروَردِگار پنٛنہِ عذابہٕ نِش رٔچھِن وَلَم تَکُن لَہو فی اَتُن یَن سُروٗنہُ مِن دوٗنہِ لاہہِ وَما کان اَمُن تَسِرا اللہ تعالیٰ فرماوان پَتہٕ نہ آو نہٕ تٔمِس تَمہِ وقتہٕ کانٛہہ مَدَد کَرنہٕ وٲلۍ تٔمِس اوس نہ بَڑٕ تقبُر اوسُس میرے پاس مال ہے زٔمیٖن ہے زِراعت ہے مےٚ چھِ نَفر تِم بَچہٕ کوٚی نہٕ آ سکا اُسکو بَچانے کے لیے اللہ کے سِوا کوٚی مَدد نہیں نہیں کَرنے والے تھا اللہ نے مَدد کی نہیں اللہ تعالیٰ ہَس باز چھُنہٕ مَدد کَرَن وول کٕہٕنۍ تہٕ اللہ تعالیٰ ہَن کٔر نہٕ سُہ مَدد کِہیٖنۍ مۄکلیو وۄنۍ کیٛاہ گژھِ أمِس کوٚر تَباہ ہونا تھا وہ تَباہ ہو گیا اُسی کے ساتھ پَتہٕ وَنو ہُنا لِکھل وَلایت اللہ الحق ہوا خیرُن ثوابم و خیرُن عقبا اچھا چھُو یاد تھٲوزیو وَلایت گوٚو میٖراث وراثت تو اللہ کی ہی ہے یاد رکھنا آپ کے پاس جو بھی ہے آپ چھوڑ کے جا رہے ہیں اور اس کا اصل مالک
الله هو خير ثواب وخير عقبا سوي شو بيستر بدل الدنسما سوي شو بيستر يوزن طهي پاتكون روز يعني يوزن پاتكون روز آپ اس کے لئے خیر کرو گے پاتكون کریو سوئے پاتے انشاءاللہ تو ڈبل ٹرپل مائٹفلائی خبر کرسائن کریو آتا اس لئے پنسما سو کوئی تکبر اس گسان مبتلا چھے اگر آپ کے پاس کوئی پراپرٹی ہے پتہ کریو نے للہ خرچ کیا اس گمان میں نہ رہیو کہ اللہ تعالیٰ ماشو تھی خوش تمشن لچھ بز پراپرٹی کروڑ بز پراپرٹی نو یہ آپ کے لیے استدراج ہو سکتا ہے اللہ کی طرف سے یہ ڈور لمبی کر رہا ہے عذاب کی ڈور یا فتنہ آزمائش ہو سکتا ہے میان نبی فرمونا ہر کنہ امت اس کن کن چیز آزمائش میان امت آزمائش ہے مال دولت مز تھی دولت پہ لڑائی گم وار آف تھرونز سٹارٹ پٹھے مامون الرشید مور امین الرشید کم تان مور کس تان کم تان مور کس تان ہاں سوری کمک ٹنڈ کمک ٹنڈ مال بوئے کران بس لڑائی مورک نا نیچو ماران مالس قتل کران پراپرٹی پہ یہ تو مال کا ہی فتنہ ہے سو یت امت امتحان مال کے ذریعے تو بہرحال یہ بڑ اتھ غور نا مطلب باقی سوچ کس کن ٹوٹ نبی فرمان صلی اللہ علیہ وسلم کن پھر دنیا کا نہ کانہ غریب او آبی سبیل یا دنیا مز روز ات کن زان اجنبی یا اخ مسافر کون سی پراپرٹی ہے یہاں تم لمبی لمبی بنانے جا رہے ہو بھائی یہ تمہارا ٹرانزٹ ہے اصل ڈیسٹینیشن چینج بدل یہ چون ایم کس کر پن پان سیٹل یہ چون ایم نون مینز یہ ذریعہ ایمز تین آبجیکٹ پن اچیو کرنے خطر گو قیامت کے دہ ہاں فمن زہ زہ ان نار و ادخل الجنہ فقط فاز یس تمہ دہ اللہ اللہ ہاں پرانی اکثر مرنے کے وقت یعنی جناز اس تمہ دہ ناری جہنم نش بچا آو جنتس مز داخل کرنا آو فقط فاز سوئی تو کامیاب اصل کامیابی جنت میں داخل ہونا ہے اور جنت میں کون داخل ہوگا جو متقی ہو زن متقی ہے پتہ ایسن سو متقی خبر کتا غریب تہ پتہ ایسن سو متقی پتھر کلاریومت پتہ مت ایسن تمس گھرس مز کھین خطر تہ کہین پتہ ایسن سو یوان اے عائشہ گھر چھا کہین کھین خطر نہ حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صرف اس خضر تہ بیئی دود پتہ ایسن یو تہ مسئلہ ہی نکا جنت میں پھر آرام ہی آرام ہے مزے ہی مزے ایش ہی ایش مگر بشرطے کہ انسان پن آبجیکٹ ایم بنائی جنت تو یا دنیا زانی محض اک ذریعہ نہ کہ آبجیکٹ نہ کہ ایم اللہ تعالیٰ کر خیر اس دین توفیق حقیقت پن سمجھنے اس دین واقعات اس بنائی آخرت طلبگار دنیا طلبگار نہ کہ ان شاء اللہ اللہ لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا كربا الا نفسته ولا دينا الا قضيته ولا مريدا الا شفيته رب اغفر وارحم وانت خير الراحمين انت اسم جمال ياسمين اهي بش بمار الله تعالى بخشك شفاء كامله عاجله شفاء كامله عاجله بخشك بن الله تعالى كده بن كرم بن رحم يم سين اموات بن كده مغفور ومرحوم جنات الفردوس كده عطا یم زن حال ہی مز گزرے خاص طور پر تم چاہے تہند احبا یا مین احبا قبری ہند عذاب نش تھک دور محفوظ تھنک پنہ دیدار سی کرنک مشرف تھی نبی علیہ الصلاۃ والسلام نش شفاعت کرنک نصیب حوض کوثر استریش کرنک نصیب اس سارنی کرن پن کرم تو پن رحم اس دین کتاب و سنت واپس توفیق سن آخرت کرن خیر سن آخرت عاقبت کرن خیر سون روانگی کرن جنتس کن یا اللہ اس پہ کر پن کرم تج تم دہ کر پن کرم یم دن کھ کرم کر وول تم دہ کر پن فضل یم دن کھ کر فضل وول کھ کر فضل وول یا اللہ ثابت قدمی بخشی قبر من بخشی ثابت قدمی یہ پولیس سراتس پہ بخشی ثابت قدمی یا اللہ یم سن نیک حاجات تم کر روا اس پہ کر پن کرم تو پن فضل سانین بزرگن تھو صحت بصحت و سلامت ایمان بخش سانین جوانن تھو صراط مستقیمس پہ قائم ڈرگ ایڈکشن تو یس کام نش تھوک محفوظ واخر دعوانا ان الحمد للہ رب العالمین وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین.